آزمانک ارمان۔ آزمانکار گنی پرواز۔ بوسل ءَ بلائیں لوتے بڈا ات ءُ منزل جنان ات۔ آ لوت انچو گران ات کہ آئی ءِ بڈا کنگ ءِ صورت ءَ پر آئی ءَ منزل جنگ ہم سک گران ات ءُ آئی ءِ ایر کنگ ہم باز مشکل ات، چیا کہ انچو مارگ بوت گوشے آ گوں آئی ءِ بڈا دوتکگ ات گوں۔ وہدے کہ آئی ءِ اصلیں منزل پریانی ملک ات کہ سک دور ات ءُ پر آئی ءِ رسگ ءِ واستہ بہت ءِ جو ءِ گوازینگ المی ات کہ راہ ءِ دپ ات ءُ سک پراہ ءُ جہل ات۔ راہ ءَ باز براں آئی ءَ انچو دم برت کہ پر آئی ءَ روگ ہم سک گران بوت، پمیشا آئی ءَ پہ ناعلاجی جاگہے داشت۔ دم بالاد کت، لوت گیگتر کت ءُ پدا پاد اتک ءُ رہ گپت۔ آئی ءِ دلگوش پد ماں پدا پریانی ملک ءِ نیمگ ءَ روگا ات کہ چریشی ءَ آ باز وشی مارگا ات۔ بلے نیام ءَ بلائیں لوت ءُ بہت ءِ جو ءِ نیمگ ءَ ہم ترت کہ چریشی ءَ آئی ءَ باز دلپروشی ءُ تکانسری ہم مارت۔ آئی ءَ باز براں ہیال کت کہ پہ پریانی ملک ءِ رسگ ءَ المی انت کہ لوت چہ بڈ ءَ سندگ ءُ دور کنگ بہ بیت، تانکہ بہت ءِ جو ءِ گوازینگ پر آئی ءَ گران مہ بیت ءُ ہر رند ءَ گوں اے ہیال ءِ آہگ ءَ آئی ءَ لوت ءِ سندگ ءُ دور کنگ ءِ جہد ہم کت، بلے ہر رند ءَ آ بے سوب بوت ءُ گوشئے زانا سوب ءِ لبز آئی ءِ زند ءِ لگات ءَ نبشتہ ہم نہ ات۔ آ یک ڈول ءَ منزل جنان ات، بلے نوں چہ بازیں منزل ءِ جنگ ءَ انچو دمے برتگ ات کہ برے تترت ءُ کپت ءُ برے مان ہڑت ءُ کپت۔ پمیشا لٹے شوہازے کت ءُ آئی ءَ جک دیان بوت ءُ شت۔ آئی ءَ ہیال کت کہ زاناں منی بہت شر نہ انت کہ منی منزل ءِ دیم ءَ پراہ ءُ جہلیں بہت ءِ جو کپیت ءُ بڈ ءَ بلائیں لوتے کہ نئے زورگ بیت ءُ نئے ایر کنگ بیت۔ اگاں ناں بازیں بہتاورے اے منزل ءَ شتگ ءُ سر بوتگ۔ پدا ہم آ چہ وتی منزل ءِ سر بوگ ءَ پہکا پہک ناامیت نہ ات۔ بہت ءِ جوہ ءِ پراہی ءُ جہلی ءِ ہبر اشکتگیں ہبرے ات ءُ سجہیں اشکتگیں ہبر راست نہ باں۔ آئی ءَ ہیال کت کہ بلکیں بہت ءِ جو پراہ ءُ جہل مہ بیت۔ آئی ءِ بارہ ءَ ہم اشکتگیں ہبر دروگے بہ بیت۔ پیسرا من برواں ءُ برساں، رندا زانگ بیت کہ اصلیں راستی چی انت۔ بلکیں یک زمانگے آ پراہ ءُ جہل بوتگ، بلے رندترا بار گپتگ ءُ نوں تنک ءُ تلگ انت۔ اگاں منی بہت پہکا پہک ہراب نہ انت، گڑا الما من گوست کناں۔ بہت ءِ جو ہم تنک ءُ تلگ بیت ءُ گوزگ ءِ وہدا منی بڈ ءِ لوت ہم سبک تریت۔ یکبرے باریں اودا برساں۔ دمانے ءِ واستہ آئی ءِ دلگوش ٹگل ات۔ وتی دوئیں نیمگانی ندارگ ئے چارتاں۔ یک نیمگے ءَ جنگل ات ءُ دومی نیمگ ءَ ریگستان ءُ پدا دیم ءِ روی چارت تہ کور دیمیں کشک ات۔ پدا آئی ءَ ہیال کت کہ اے و انچیں بازاری ہالے کہ پریانی ملک ءِ دیما بہت ءِ جو انت۔ بگندئے اے ہم دروگیں ہالے ءُ حقیقت ءَ بہت ءِ جو ءِ جند ہم مہ بیت۔ ادا و انگہ کور دیمیں کشکے روان انت۔ بلے دیمترا بلکیں کور دیمیں کشک پہ جوکیں کشک ءَ بدل بیت ءُ دیما بروت۔ آئی ءَ وتی دل پہ وشیں ہیال وش کت۔ بڈ ءِ چادر زرت ءُ وتی لانک مہر ءَ مہر بست ءُ لٹ ءَ جک دیان ءَ دیما روان بوت۔ وہدے آ پریانی ملک ءِ نزیک ءَ سر بوت، گڑا بہت ءِ جو دل دل ءَ ہست ات۔ اینچو پراہ ءُ جہل نہ ات کہ آئی ءَ اشکتگ ات۔ بگندئے بندات ءَ پہ دل پراہ ءُ جہل بوتگ ءُ رندا بار گپتگ ءُ پیسریگ ءَ تنکتر بوتگ۔ پدا ہم بڈ ءِ لوت انچو گران ات کہ گوں آئی ءَ گوزگ باز مشکل ات۔ آئی ءَ باز براں مان دیگ ءُ گوزگ ءِ ارادہ ہم کت ءُ باز براں دور کنگ ءُ گوزگ ءِ ارادہ ہم کت، بلے گوں لوت ءَ اے نہ بوتگیں ہبرے گندگ ءُ مارگ بوت، پمیشا آئی ءَ ہمت کت نہ کت ءُ پدا آئی ءَ ہمودا جک جتاں ءُ گوں بلاہیں لوت ءَ بہت ءِ جو ءِ مہمان بوت۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔